وطن منهنجو ناهي. اهو وطن منهنجو ناهي جتي جاهل سک ۾ رهندا هجن ۽ عالمن کي ذليل ڪيو وڃي، عاشقن تي ڪيس داخل ڪيا وڃن ۽ مئي نوشي کي حقارت سان ڏٺو وڃي. انسان جي خون کي چوسڻ جو مطلب ڪامياب ڪاروبار هجي ٻيو وطن ٻٻر جو ڪنڊو ناهي. اهو ته ڪنڊن ۾ ٽڙيل اهو پيلو گل آ جيڪو هر لقاء کي ٻار وانگر حيرت سان ڏسندو آهي. منهنجو وطن چالاڪ بيورو ڪريٽ ناهي، اهو ڪنهن چيف جو چمچو ناهي، اهو ته هڪ ڪيف آهي، مستي آهي، سرور آهي، اهو سزا ناهي. اها سزا جيڪا ڪنهن چڱي عمل تي ملندي هجي، جيڪا چاهت جي ڏوهه سبب چهبڪ جي صورت ۾ ان نياڻي جي پٺي تي پوي، جيڪا ڪڪوريل اکين سان پيار جو پهريون خواب ڏسندي آهي. منهنجو وطن قرباني جو ڍور ناهي جنهن جا حصا ورهايا وڃن. منهنجو وطن ته هڪ گيت آهي، هوا جو جهلڪو آهي، ندي ۾ لڙهندڙ پرديسي گل آهي، ڪنهن خوبصورت چهري تي اڏامندڙ بانوري چڳ آهي. اها اک آهي جنهن جو سرمو روئڻ سبب آلو ٿي وڃي. منهنجو وطن انهن لڪيرن جو نالو ناهي جن کي فوجي سرحدون ڏيندا آهن. منهنجو وطن ته اها تصوير آهي جيڪا ننڍڙا ٻار پنهنجي هٿن سان ٺاهيندا آهن. منهنجو وطن ڪوڙو واعدو ناهي، اهو ته اهڙو وچن آهي. جيڪو مسڪرائيندڙ سوري تي چڙهي ويندو آهي. منهنجو وطن مداري جو تماشو ناهي، اهو محنت ڪش جي هٿن وانگر مقدس ۽ سک کان بالا تر آ. ان ماء جي لولي آهي، جنهن جو پٽ قتل ڪيو وڃي، ان عورت جي نڪ جي ڦلي آ، جنهن تي ڪارب جو ڪوڙو الزام هنيو وڃي ۽ ان يتيم ٻار جو ڳوڙهو آ، جنهن کي ٻڌايو وڃي ته تنهنجل جيجل ماء حج تي وئي آ. منهنجو وطن ڪهڙو آهي ان جو پتو مون کي به ناهي، مون کي صرف ايترو معلوم آهي ته منهنجي وطن جو نالو سنڌ آهي، اها سنڌ جيڪا اياز جي شاعري ۾ آهي، اها سنڌ جيڪا ڪارونجهر جي ڪوڪرا ڪندڙ مورن جي صدائن ۾ آهي. اها سنڌ جيڪا سيوهڻ ويندي ان پهاڙي موڙ تي آهي جنهن کي ياد ڪندي حسن درس لکيو آ، تون جا پاڻ پکي جهڙي آن، لکي شاهه صدر ۾ ملندي گونگي شام جبل ۾ گڏين، جيڪا رات جو دير سان ڀٽ شاهه تي وڄندڙ تنبورن جي تارن سان الجهي پوندي آهي، جيڪا ڪينجهر جي ڪنارن چري چنڊ وانگر ان نوري کي ڳوليندي آهي، جنهن جو تماچي ڪڏهن به ڪونه اچڻ جي لاء هليو ويو آ. منهنجي سنڌ ماروي جي لوئي ناهي پر ان جي جبر آڏو انڪار آهي. سسئي جي فرياد ناهي پر ان جي پيرن جو زخم آهي. اها مومل جي بغاوت آ ۽ اهو آخري جام آ جيڪو مون کي پاڻ ڀري پيئي. ۽ متارا ان جي لاش تي ماتم ڪندا رهن. منهنجي سنڌ اهو ڳاڙهي ڳاڙهو ڪارپيٽ ناهي جيڪو آمر حڪمران جي آمد وقت وڇايو ويندو آ. منهنجي سنڌ لاهوت ڏانهن ويندڙ اها اداس واٽ آهي، جنهن کي ڏسي لطيف پنهنجون روئندڙ اکيون واريون لکيون هيون ته منهنجي سنڌ سجاده نشين جي حجري ۾ ٿيندڙ مجري دوران هارجي پيل ولايتي بوتل جو پيگ ناهي، اها ته ان موالي جو سوٽو آ، جنهن جي مرڪ کي ڏسي دنيا جو سمورو ٺٺ ٺانگ ٺڪر جي ٿانء وانگر ٽٽي ٽڪرا ٿي پوندو آ. تون مون کان منهنجي وطن جي باري ۾ پڇين ٿو، اچ، اچي ڏس موهن جي دڙي تي الوپ ٿيندڙ صبح جو آخري ستارو ۽ ٻڌ ان تڏ جي تنوار، جنهن کي سموري ماحول جي وحشتناڪ خاموشي به ماٺ نه ڪرائي سگهندي آ. منهنجو وطن حاسد ليکڪن جي انهي سازشن جو نالو ناهي، جيڪو قلم سان ڪندا آهن. منهنجو وطن ته هنجن جو اهو رسامو آ، جنهن سبب هو ڏاڍو ڏور اڏامي ويندا آهن. ڪجهه لوڀين جون ڪاميابيون منهنجي وطن ٿي نه ٿيون سگهن. منهنجو وطن ته هڪ اهڙي هار آ، جنهن تي جاهلن جون هزارين چيتون گهوري سگهجن ٿيون. منهنجو وطن منزل ناهي، هڪ سفر آ، هڪ اهڙي ڊگهي ياترا، جنهن جي لاء واٽ جو هر موڙ هر هرڪي سوچيندو آ، ڪاش! اها هڪ رات لاء سهي، پر مون وٽ قيام ڪري. هڪ سنڌ انهن جي آ ۽ ٻي سنڌ منهنجي آ، هڪ وطن انهن جو آ ۽ ٻيو وطن منهنجو آ. هي وطن ۽ هن وطن جي وچ ۾ موجود فرق صرف اها اک ڏسي سگهي ٿي، جيڪا اک ان فرق کي سڃاڻي سگهي، جيڪو فرق ڪرسي ۽ قرباني جي وچ ۾ آهي. منهنجي سنڌ صدارت ناهي، منهنجي سنڌ شهادت آهي. منهنجي سنڌ شهادت آهي.